ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. تەيۋەن مۇستەقىللىقى ۋە شياڭگاڭ مۇستەقىللىقى ئىككى ئېقىمنىڭ قوشۇلۇپ كېتىشىدىن ھوشيار بولۇش كېرەك ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 24-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭدا قانۇن چىقىرىش كومىتېتىغا ئەزا بولۇپ سايلانغانلار قەسەم بېرىش مۇراسىمى بولۇپ ئۆتتى. لېكىن شياڭگاڭ ياشلىرى تەشكىلاتىدىن سايلانغان لياڭ سۇڭخېن ۋە يۇ خۇيجىن قاتارلىقلارنىڭ قايتا قەسەم بېرىشى چەكلەندى. يېڭى بىر نۆۋەتلىك قانۇن چىقىرىش كومىتېتى سايلىنىپ، بۈگۈنگىچە شياڭگاڭنىڭ رادىكال لوكالىزمچىلىرى سايلانغان ئەزالار خىلمۇ خىل ئۇسۇللار بىلەن پارلامېنتنىڭ تەرتىپىنى قالايمىقانلاشتۇردى. يېڭى سايلانغان قانۇن چىقىرىش كومىتېتى سېرىق تال دەۋرىگە كىرىپ قالدى. لياڭ لۇ، لياڭ يۇ ئىككى نەپەر يېڭى سايلانغان ئەزالار مۇراسىمدا قەسەم بېرىشتىن ئىبارەت جىددىي پەيتنى تاللاپ ئېلىپ، شياڭگاڭ مۇستەقىللىقى تەلەپلىرىنى ئىپادىلەپ، دۆلەتنىڭ ئەقەللىي تەلەپلىرىدىن ھالقىپ، جۇڭگولۇقنىڭ ھېسسىياتىغا يۈز خاتىرە قىلماي، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى دەۋرىدىكى مىللەتنىڭ ئازابلىق ئەسلىمىلىرىنى ئەسلىتىدىغان ھاقارەتلەش مەنىسى ئىنتايىن ئېغىر بولغان جىنا دېگەن سۆزنى ئىشلەتتى. يەنى بۇ دېمەكلىك، پاندېموكراتىزمچىلار ئەمەس. شياڭگاڭ يېڭى ياشلار تەشكىلاتى دەيدىغان بىر تەشكىلاتتىن، ئەسلى شياڭگاڭنىڭ مۇستەقىللىقىنى تەشەببۇس قىلىدىغان ئىككى نەپەر كىشى، بىرى لياڭ ئىسىملىك، يەنە بىرسى يۇ ئىسىملىك ئىككى نەپەر كىشى بۇ قېتىم شياڭگاڭدا قانۇن چىقىرىش كومىتېتىنى سايلاشتا شۇنىڭغا سايلىنىپ، شياڭگاڭ خەلقىنىڭ قوللىشى بىلەن سايلىنىپ شۇ كومىتېتقا كىردى. لېكىن ئۇلار قەسەم بېرىشى كېرەك. قەسەم بېرىدىغان چاغدا بۇ ئىككى نەپەر كىشى ئىنگلىزچە قەسەم بېرىپ، جۇڭگو دېگەن سۆزنى ئىشلەتمەي، چاينا دېگەن سۆزنىمۇ ئىشلەتمەي، جىنا دېگەن ئىسىمنى ئىشلەتتى. بۇ ئىسىم توغرىسىدا نۇرغۇن ھېكايىلەر باركەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۇ ئەسلى لياڭ چىچاۋ، كاڭ يۈۋېي دەۋرىدە ئوتتۇرىغا چىققان ئىسىم ئىكەن. بۇ ھەقتە مانجۇرىيە ياكى مانجۇلار جۇڭگوغا ھۆكۈمرانلىق قىلىپ تۇرغان ۋاقىتلار ئىكەن. بۇ ۋاقىتتىكى جىنا دېگەن سۆزنىڭ ياپونچىدىن كىرگەنلىكى ياكى قەيەردىن كىرگەنلىكى توغرىسىدا گەپ يوق. لېكىن جىنا دېگەن سۆزنىڭ كەمسىتىش مەنىسى مۇستەملىكە دېگەننى بىلدۈرىدىكەن. بۈگۈن بۇ ئىككى كومىتېتقا سايلانغان بۇ ئىككى نەپەر كىشى قەسەم بەرگەندە چاينا دېگەن سۆزنىڭ ئورنىغا جىنا دېگەن سۆزنى ئىشلەتتى. شۇ نەرسىنى كۆرسىتىۋاتىدۇ. دېمەك، ئاشۇنداق ھاقارەت قىلدى دەيدۇ. جۇڭگولۇقنى ھاقارەت قىلىدىغان سۆزنى ئىشلەتتى دەيدۇ. كېيىن ئېغىز خاتالىقى دەپ ئۆتكەلدە ئۆتۈۋالماقچى بولدى دەيدۇ. بۇ دەرىجىدە قاپا يۈرەكلىك قىلىپ، جۇڭگو خەلقىنىڭ غەزىپىنى قوزغاش مىسلى كۆرۈلمىگەن بىر ئىش ئىدى. بۇ خىل قاپا يۈرەكلىك ئاددىي ئادەملەرنىڭ قەدىر-قىممىتىگە زىيان-زەخمەت يەتكۈزۈپلا قالماستىن، پۈتۈن دۇنيادا جۇڭگو پۇقرالىرىنىڭ ئەنئەنىسىگە ۋە ئائىلىۋى ئۇرۇقداشلىق، قانداشلىق ھېسسىياتىغا ھەم زەھىم-زەخمەت يەتكۈزدى. لياڭ يۇ بۇ ئىككى نەپەر شياڭگاڭ مۇستەقىلچىسى قانۇن چىقىرىش كومىتېتىدا قەسەم بېرىش پائالىيىتىنى جۇڭگونى ھاقارەتلەشكە بولىدىغان مۇستەقىللىق سەھنىسىگە ئايلاندۇرۇپ قويدى. قەسەم بېرىش سەھنىسىنى شياڭگاڭغا مۇستەقىللىق تەلەپ قىلىدىغان سەھنىگە ئايلاندۇرۇپ قويدى. مۇستەقىل شياڭگاڭچىلارنىڭ سۆز ئىبارىلىرى قىلچە تەپ تارتمايدىغان بىر ھالدا سۆزلىنىپ، پارلامېنتنى ئۈزلۈكسىز قالايمىقانلاشتۇرۇپ، شياڭگاڭنىڭ يەرلىك پارلامېنتى، شياڭگاڭنىڭ قانۇن چىقىرىش كومىتېتى شياڭگاڭ مۇستەقىللىقى پۈتۈن دۇنياغا تەشۋىق قىلىش ۋە بىۋاسىتە تەشۋىق قىلىش مەيدانىغا ئايلاندۇرۇپ قويدى. شياڭگاڭ مۇستەقىلچىلىرى ھازىر تەيۋەن مۇستەقىلچىلىرى بىلەن مۇناسىۋەت باغلىدى. يېقىندىن بېرىكى تۈرلۈك ئالامەتلەر ئاشكارىلاپ كۆرسەتتىكى، ئىككى خىل كۈچنىڭ تىل بىرىكتۈرۈپ ئالاقىلىشىشلىرى تەدرىجىي كۆپىيىشكە باشلىدى. بىر-بىرى بىلەن ھۇجۇمەكلىشىپ، بۆلگۈنچىلىك پائالىيەتلەرنى ئىلگىرى سۈرىدىغان بولدى. مەسىلەن، شياڭگاڭ مۇستەقىلچىلىرى بىلەن تەيۋەن مۇستەقىلچىلىرى بىرلىشىپ، ھۇجۇمەكلىشىپ دەيدۇ. شياڭگاڭدا قانۇن چىقىرىش كومىتېتى ھېلىقىدەك قەسەم بېرىش دولقۇنى تېخى بىر تەرەپ قىلىنماي تۇرۇپلا، بۇ ئىككىيلەن، يەنى لياڭ يۇ ئىككى ئەپەندى يېقىندا تەيۋەنگە بېرىپ، تەيۋەن ئۇنىۋېرسىتېتىدا سۆھبەت ئۆتكۈزۈپ، سۆھبەتتە لياڭ سۇڭ خېن شياڭگاڭنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى، لياڭ سۇڭ خېن سۆھبەتتە شياڭگاڭنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى تەرغىب قىلىپ، بەلكى تەيۋەن مۇستەقىللىقى بىلەن شياڭگاڭ مۇستەقىللىقى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت توغرىسىدا كۆپ توختالدى. سۆھبەت جەريانىدا مۇنداق كۆرسەتتى: تەيۋەن جۇڭگوغا كېرەك، تەيۋەنلىكمۇ جۇڭگوغا كېرەكما؟ ئوخشاش بىر ۋاقىتتا تەيۋەن قۇرۇقلۇق كومىتېتى شياڭگاڭدا قانۇن چىقىرىش كومىتېتىدا قەسەم بېرىش پائالىيىتى توغرىسىدا سادا قايتۇرۇپ، لياڭ يۇ ئەپەندىلەرنىڭ قەسەم بېرىش پائالىيىتىنى ۋە ئۇلارنىڭ قەسەم سۆزىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. تەيۋەن قۇرۇقلۇق كومىتېتى بۇ ئىككى نەپەر كىشىنىڭ كومىتېتتا، شياڭگاڭ قانۇن چىقىرىش كومىتېتىدا قەسەم بېرىشتە ئىشلەتكەن سۆز ئىبارىلىرىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ھەمدە شياڭگاڭ مەمۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ قانۇنلۇق دەلىللەشكە ئۆتمەكچى بولغانلىقىنى ئەيىبلىدى. يەنى قانۇننى چىقىرىپ، قانۇننى پەش قىلىپ، بۇ ئىككىسىنى ئەيىبلىمەكچى بولغانلىقىنى ئەيىبلىدى. بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ۋە شياڭگاڭ ئالاھىدە رايون ھۆكۈمىتىنىڭ خەلقنىڭ رايىغا ھۆرمەت قىلىشىنى تەلەپ قىلدى. شياڭگاڭ ھۆكۈمىتى قاتتىق جاۋاب قايتۇرۇپ، تەيۋەن قۇرۇقلۇق كومىتېتىغا شياڭگاڭ بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدا سۈركىلىش پەيدا قىلدى. ئەمەلىيەت تەيۋەن مۇستەقىلچىلىرى بىلەن شياڭگاڭ مۇستەقىلچىلىرىنىڭ مۇناسىۋىتى يېڭى بىر ئىش ئەمەس. يېقىنقى يىللاردىن بېرى شياڭگاڭ پان دېموكراتىزمچىلىرى جۇڭخۇەننى ئىگىلەش ھەرىكىتىنى تەشكىللىگەندە، تەيۋەن مۇستەقىلچىلىرى كېلىپ، بۇ ھەرىكەتكە قاتناشقان ئىدى. 5-ئاينىڭ 20-كۈنى، يەنى پىرېزىدېنت بولۇپ سايلانغان سەي يىڭۋېن ۋەزىپە تاپشۇرۇۋېلىش نۇتۇق سۆزلىگەندىن كېيىن، تەيۋەن ۋە شياڭگاڭدا ۋەزىيەت ئۆزگىرىپ كەتتى. ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىگە ئەگىشىپ، تەيۋەن مۇستەقىلچىلىرى بىلەن شياڭگاڭ مۇستەقىلچىلىرى ئوتتۇرىسىدا تىل بىرىكتۈرۈش تەپ تارتماي ئېلىپ بېرىلدى. تەيۋەن مۇستەقىلچىلىرى كۈچ ئارىلاشقان ئىكەن، تەيۋەن مۇستەقىللىرى كۈچى شياڭگاڭ مۇستەقىلچىلىرى كۈچى ئارىلاشقان ئىكەن، شياڭگاڭ لوكالىزمچىلىرى يۆلىنىدىغان تاغ تېپىۋالغانلىقىدىن سۆيۈنۈپ، شياڭگاڭ مۇستەقىللىق ھەرىكىتى تېخىمۇ كۈچەيتتى. ئەكسىچە بولغاندا، تەيۋەن مۇستەقىللىق كۈچلىرى تەيۋەن بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدا تەدرىجىي بۆلۈنۈش پەيدا قىلىش جەريانىدا شياڭگاڭ مۇستەقىلچىلىرىنىڭ كۈچىدىن پايدىلىنىشنى قالقان قىلىپ، جۇڭگونىڭ تەيۋەنگە قاراتقان بېسىمىنى ئازايتىشى مۇمكىن. شياڭگاڭ مۇستەقىللىقى دۆلەتنىڭ شياڭگاڭنىڭ گۈللىنىشى ۋە تەرەققىياتىغا ئېغىر توسقۇنلۇق قىلىدىغان ئامىل. تەيۋەن مۇستەقىللىقى جۇڭگو بىلەن تەيۋەن مۇناسىۋىتىنىڭ نورمال تەرەققىياتىغا تەسىر كۆرسىتىدىغان مۇھىم توسالغۇ، دېيىلدى خەۋەردە. ئىككى خىل مۇستەقىللىق كۈچلىرىنىڭ بىر ئېقىمغا قوشۇلۇپ كېتىشى بىر دۆلەت ئىككى خىل تۈزۈم سىياسىتىمىزگە ۋە شياڭگاڭ جۇڭگو مۇناسىۋىتىگە زەربە ئېلىپ كېلىدۇ. بۇ جۇڭگولۇقنىڭ كۆز قارىشى. تېخىمۇ كۆپ زۆرۈرىيەت ۋە تېخىمۇ كۆپ توقۇنۇشتىن ساقلانغىلى بولمايدۇ. بۇ ۋاقىتتا شياڭگاڭ جۇڭگو ئوتتۇرىسىدا تېخىمۇ كۆپ زىددىيەت ۋە تېخىمۇ كۆپ توقۇنۇشتىن ساقلانغىلى بولمايدۇ. ئوخشاشلا تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيەت تەرەققىياتىغا جۇڭگوغا پايدىسىز تەرەققىياتنىڭ بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ. شياڭگاڭ، تەيۋەن، جۇڭگو ئۈچ تەرەپ مۇناسىۋىتىنى تېخىمۇ مۇرەككەپلەشتۈرىدۇ. دېمەك، بۇ يېقىندا بىر شياڭگاڭ تەيۋەندە بولۇۋاتقان ۋەزىيەت. مۇشۇنداق ئېيتقاندا، تەيۋەن مۇستەقىللىقى ۋە شياڭگاڭ مۇستەقىللىقى تەرەپدارلىرى بىر-بىرى بىلەن بىرلەشكەن بولسا، پائالىيەتنى بىرلەشتۈرگەن بولسا، ئىشىنىمىزكى، ئەگەر ئاسىيا، تىنچ ئوكيان رايونىدا ۋەزىيەتتە سەللا داۋالغۇش بولىدىغان بولسا، بۇ ئىككى خىل كۈچ شياڭگاڭدا ھەم تەيۋەندە ئۆزىنى كۆرسىتىدۇ.